أديكوا محمد كاهين واد قراني صايو ده واحد يجوا أبال جود حرق مركي عدو سير كهرمها جودها النقطي وحن كلها هاي ما أنت أنا كوبيا سجاشن كيا ما أنت ما أنت أنا عدي ودولة دعيدا كده هلا مدي أياد كو أياد أياد ديال قوق بتوع ديدني ما أنت أنا ودني وح وكلها هاي قلوب بدت صار كه كهرم من الرع سياسي سلبان إبراهيم أو كمدة مسؤولين تحسب قوادني قبل كتقدر وقيبة كمدة وربعين تكلها اللي مجال ذم برعه أيوة حاوسي هذا وجه لي حالة الدورة الشائعة ذلك إذا وصلوا كلام دحونها سمايلا يا وزير كريمها جودها وجو باقي إن أي ذلك كقبطان دورة شاء إسلام أركان عيلاليان شرعي جاية دستور كا سياسي جا أوسي وتهذا الكيسة يا وزير كريمها جودها محمد كاهين حسوسية تاريخه كلا دوان أو جوب شو وهايان أرنت خلاف كا دورة شدا رنتي واحد مودعين معارض كو هدانو نهينا أن كنت هاجن هاي قضب دستورية een xukuumaduna ay qodob ka faracay dastuurka ay ku doodayso hadda waxaan doonayaa inaan isku taago qodobada dastuuriga ah ee ka hadlaya arintan marka ugu horeysa anagu waxaanu taaganahay qodobka 88 ee dastuurka oo sheegaya in doorashada madaxtooyadu ama samaxilka madaxweynuhu ay tahay 5 sano waxa kale oo aanu taaganahay qodobka سدح يسديه تحبنتي صلابات ويدنا شيء جيسا إن دور الشدة مدحتوي ضل قبطه لما تكحلي جم مدحوينها في الكهر سدا أوجد وح عن هل كان كعضينا هنا وأن بشر هسه ما لا نو عضينا هنا إن دور الشدة مدحتوي يدو أي كم مدي سنتهاي بشكوبي طبنا سدح يتبين كده ضدن حكومة دونا وحو أي نحو كيدو حنبارسين يهي حرفودين حد دو برشاد السومال لا وحنو الشيقي يهي حرفودين وحو كفر عمي دستورك وحو ينقضب كفر عمي دستورك دور الشيقي مدحتوين هو دستوري قضب كبقول يستيد يلاتي وحو الشيقي يهي مباديدة دستورك وإنو يسلديقو تهي دينة إسلام حرارك دلكنا وقصر هي حرارك دستوري جاهي حير كستا أو كهر يمان عيا دستور كنا أي واحد بكم تيران وياي سيدا أوجد حير فولين أو قدر كستاد يستديتن هي قدر كستاد يستديتن دستوركو مارك أي مشي يالين حير فولين شقين معيو أما محكمة دي قرارها كسر صارتو أما قرياش أيام الحين وقرارها كسر صاران محمد كاهين وان مرنا أبتيو هاي مرنا من هبرود أجن هاي محمد كاهين ويا موسى بحيو حلا يا هاي SNM waa ku soo celceliseen in badan hase yeeshee SNM waxa ay noqotay in ku shahiiday iyo in ka sheekaysay in ku baraaday iyo in ku balanbashay SNM waxa ay noqotay leenaysay iyo in wala cadaaladii iyo caga juuleyn iyo arjuuq dhaay ku socoto aniga abahay halgankii waa ku dhintay Ibraahim Maxamuud buu hayo wuxuu ku dhintay Karasharka isagoo oo halka jid gooyay Maxamed Cali uu ciidan u dhiibay oo yahay halka jidkaasi aan la soo maray walaalkaygi curad Maxamed Ibraahim wuxuu 48kii uu ku dhintay daalaco kadib markii uu soo qaaday sahankii dagaalkii buurta lagu galay cid waliba way garanaysaa daalacu maanta ku aasay curad ku xigeenkayagi Axmed Ibraahim isagoo gaari tignika wada ayay miino la kacday oo labadiisiin dood uu ku waayay qoysaska maxamed kaahin reer maxamed kaahin iyo muuse bixin qoysaskooda maxay halkankii kaga dhintay baynu u leenahay waxa laali wax kaga dhintay ma jiraan iyaguna waa inta ciyaareysa caanaha dhamaysa ee caana walaynaysa haddii maxamed kaahin waxaan xusuusinayaa AD9 berigii aynu galnay cadaadley garka warsamaxaad ayaa nagaga hadhay intaad noogu soo qudbadeysay oo aad tiri magaalada doox baa ka sokeeya idinkii adiga iyo Ibraahim Dheg weynay ciidan kale ila ma aad dooxa ku dhaadhacdeen wax rasaasi ah riidina afar tiyo barkii baan soo galnay cadaad oo timi dayaarad yar baa inagu guud meeraalaysatay waxaad tiri dagaa dayaaradii wax duqeynaysay ayaa laba saacadood kadib imanaysa ee ka baxa meesha waanu ku diidnay halkii baad nagaga tagtay kowdii maalinimaanu ka baxnay wax dayaarad oo noo yimi iyo wax duqeynaysay jiray si nabadgelyo ah baan markii dambe wadnay waxaan kale ku xusuusinayaa koob iyo sagaashankii qabtay ninkii habeenkii cashada ku keenay baan ahaa markii dambena soddon nin oo
عيسى موسى بيرجع قبيلة ماذا ينقول يرب بطنيد أيام حسن يونس سقوط تجني وعنا كنا يفعل ما كان بعد الشيء ده هل كان يلتقوا قبطهم بيهين وين نقول يرى مقرن إسا عاجد شغلين إياه عرتن إياه محايل هذا أي إياه تصالين أيام كوسيد دين مالين تا وحسن يونس إنه كاسيد ديني أدي يقول محمد كاهين وواد قرن إسا يودي واحد يقول أبل جود حرق مركي عدو سير كهرمها جودها النقطي وعن كلها هاي ما أنتنا كوبيا سجاشن كيا ما أنت ما أنت أنا عادي ودولة عيدا كذا هلا مدي أياد كو أياد أياد ديال قوقة بتوع ديدني ما أنتنا ودني وح وكلية هاي قلوب بدت صار كها كهر من الرع مرك عين تعصي كل أنت هاي وعن كلها شرع خصوصا نقا سداس أيام كولا تردار أحمد محمد إبراهيم بقرة CBTV برعو.